سنگت، شما اے دوئیں ایکاں بچارے، اے شراں یا ہراباں؟ بارے بارے ما دکان رواں، ایکے زورگا تو ما اینگو جلان بینا، اینگو جلان بینا، بلے ما نزاناں اے بارے شراں یا ہراباں۔ تو بارے بارے ما زورنتے لوگا کاہاں، واسطے پچگے واسطے ما چاراں، او، اے ہراباں۔ بلے ما شما اے ویڈیو توکا یک انچیں ٹیکنیک بارا گپ جننے۔ اے ٹیکنیک سرا ما شما اے معلوم کننے، اے انڈا ما زورگاں، کیا اے شراں اناں؟ اے انڈا شراں یا ہراباں؟ اے ٹیکنیک ذریعہ معلوم بنتے۔ اے ٹیکنیک واسطہ شما یک بری یک گلاس بزورے، ایشی توکا آپ مان بکنے۔ اے گلاس توکا آپ چی پر رہے آؤ۔ گلاس توکا آپ مان بکنے۔ اے گلاس آپ پر رہے، اگر شما دیستی کت کنا کائے کیمرہ توکا۔ تو ایشی واسطہ آپ پر کنے، تو ایکے کشے سیڈا مانی کنے۔ کشکے چو مانی کنے ایکا چو ای وڑیا مانی کنے۔ ادا بچار، ای ایک من مان کتا۔ ای ایک وھد کہ بکے، تو چارے پورے یہ بکے سارے جل چو، تو مطلب چو ای حسابا ای اینگلا ای رے، تو ایشی مطلب ہمشی ای ایک پل سیپ ایں، ایشی بور ای شر ایں۔ شما ای پوٹوے توکا دیست کت کنے، ای وڑ بی تو ای ایک مطلب شر ایں۔ اگر نہ ای ایک ما جس کے مثال گپے ای ایک ٹیسٹ کنگے واسطہ من ای ایک ما کنا، او ای ایک شما دیست کت کنے، ای وڑ ایں۔ اگر ایشی ای ایک کم چست بوتی، ای وڑ بوتی، سارے چست بوتی، ایشی مطلب ہمیشہ تو ما ہمیں سمجھتا ای ایک شر ورگے واسطہ، بلے ایک فریش نہیں۔ اگر ای حساب بو تو ایشی مطلب ہمیشی فریش زبردستی بواری بالکل شر بی۔ اور اگر سمی طریقہ بو، سمی طریقہ شما ای پوٹو توکا دیست کت کنے، اگر ایک پل چست بو، پل سرا ہاتھ چو پومے وڑا، چو سرا پل اوشتات، آپ سر ترپل بو، گڑا ایشی مطلب ہمیشی ای ایک بالکل خراب ایں۔ ایشی مزو بائے مکو، اشکا تئی زر زوال بنتے۔ تو چون لگے شمارا ای ویڈیو، پلیز لائک و فالو ضرور بکن اور کمنٹ سیکشن مارا بگو ای فارمولہ بارا، تو ای فارمولہ چون ایں۔ اور من وت بھی دکان شتگو، من وت حیران بوتگو کہ ای ایک شر بری خراب ایں۔ تو ہمی فارمولہ ذریعہ ما زاناں کہ ایک چونی شر بی و چونی خراب۔ شمارا اگر ویڈیو وش لگے تو مئے جو اکاؤنٹ فالو بکنے اور ای ویڈیو لائک ضرور بکنے۔